الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شان حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. من تئی نام ءَ گرانا اتکگاں، چہ زمین ءَ آسمان ءَ اتکگاں۔ چو مبا دنیا ءَ من شیری بیان، مدح و نعت ءَ تئی گشانا اتکگاں۔ تئی سلام ءَ یا رسول من اتکگاں، یک نظر بر من فگن من اتکگاں۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ مالدارانا یلا کت گوں غماں، من حضور آستانا اتکگاں۔ اے دلا ہستیں مدینہ ءِ خیال، من وتا قربان کنانا اتکگاں۔ تئی سلام ءَ یا رسول من اتکگاں، یک نظر بر من فگن من اتکگاں۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ مال و مڈی ارساں بس صابر منی، من ہمے ارساں شلانا اتکگاں۔ عشق من در رسول بے وطن، پورے راہ سر جنانا اتکگاں۔ تئی سلام ءَ یا رسول من اتکگاں، یک نظر بر من فگن من اتکگاں۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. فرحين بما آتاهم الله من فضله ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون. چون خلافت رشتہ از قرآن گسیخت، حریت را زهر اندر کام ریخت. خواست آن سر جملہ خیر الامم، چون صحابہ قبلہ باران در قدم. بر زمین کربلا بارید و رفت، لاله را در ویرانه کارید و رفت. تا قیامت قطع استبداد کرد، موج خون او چمن ایجاد کرد. سر ابراهیم و اسماعیل بود، یعنی اجمال را تفصیل بود. ماسوی الله را مسلمان بنده نیست، پیش فرعون سرش افگنده نیست. برادران اسلام، کہ مسلسل شمئے خدمتا اے مجالس تہا دردناکیں واقعات اسلامی تاریخ ء پیش بیگیں، اہل بیت رسول علیہ الصلوۃ والسلام ء گوما چے حالات پیش اتکنت، اے آیانی ابتدائی تمہیدی بیان انت۔ اولی چیز کہ اے حادثہ عظیمہ ء توکا پیش ات، حضرت مسلم ء شہادت ات۔ اور حضرت مسلم چے حالت ء توکا کوفیانی بے وفائیانی شکار بنت، آ شما دوشیگیں مجلس ء توکا بخوبی اشکت۔ اور اے ہم شمارا دوشیگیں مجلس ء معلوم بی کہ حضرت مسلم ء وتی دوئیں فرزند محمد اور ابراہیم کوفہ ء قاضی شریح ء پناہ ء توکا داتگ اتاں۔ چیزے دنیا ء توکا چغل خوریں مردم باز انت۔ لہتے مردم ء و فطرت اور عادت ہمیشیں کہ آ ہرو برو لازماً داکہ چغلی نہ کاں آئی ء را واب نہ۔ چیزے چغل خوریں خوشامدی مردماں ابن زیاد ء گورا چغلی جت کہ تو مسلم و ختم کو، مسلم ء کنٹگ چہ وتی راہ ء چہ تو دور کو، لیکن دنیگا اے شہر ء توکا مسلم ء دو بچک بھی موجود۔ کجایاں، کئی گورایاں، اے مارا معلوم نہ، لیکن چیر داتگاں لہتے مردماں وتی لوگا۔ ابن زیاد ءَ گو کہ منارا لازماً ہمے دوئیں بچکانا بھی گرفتار کنگی۔ گلی گلی ءَ اعلان کنائینتے، ڈنڈورا کنائینتے کہ منا حالا گپتا کہ مسلم ءِ دو چک مئے ہمے ملک ءِ تہا ایں، مئے ہمے شہر ءِ تہا ایں۔ اگر کسی گورا اے دوئیں چک موجود آں، آ وتی دستانی گوما بیاری منا برسینتے۔ یا اگر آئی گورا نیاں لیکن آ سرپدیں کہ کئی گورا آں، تو آ منارا حال بدنتے۔ اگر نہ منا حالش دا، نہ منی گورا آرت رسینتنتش، اور من وت وتی طاقتا چی اگر ہما بچک درگیجتاں، گڑا ہر کسی لوگا من اے چکانا درگیجاں، تو آ گھر، آ لوگ کہ استیں گوں ہما مردمانی گوما تباہ کنگ بیت۔ حضرت مسلم ءِ دوئیں شہزادہ کوفہ شہر ءِ تہا قاضی شہر شریح ءِ لوگا موجود اتاں۔ عمر اشانی چی ات؟ 7 سال و 8 سال۔ قاضی شریح وقتی کہ حضرت مسلم ءِ شہادت ءِ حال اشکو، بے قرار بی، چمانی توکا ارساں دور کو، دوئیں چک کہ وتی دیما لوٹائینتاں۔ اے دوئیں چک کہ وقتی کہ آئی دیما ظاہر بیتاں، قاضی شریح کہ استیں زیادہ گریوگا لگ۔ اے دوئیں معصومیں چکانا اے معلوم نہ ات کہ اشانی پت شہید بیتا۔ قاضی شریح آرا کہ گریوگا دیست تو اے پریشان بیتاں۔ گوشتش کہ ایھا القاضی، اے قاضی، تو پرچی گریوگا ئے؟ مئے گندگے گوما، مئے صورت گندگے گوما تئی گریوگ زیادہ چیا بی؟ قاضی شریح ہرچند لوٹت کہ ما اے رازا را ظاہر مکناں اور اے معصومیں چکانی دل سرا پت غم مصیبت دور مدیاں، لیکن قاضی ہمت جواب دا، نالہ را چنداں کہ میخواہم کہ پنہاں برکشم۔ نالہ را چنداں کہ میخواہم کہ پنہاں برکشم۔ سینہ می‌گوید کہ من تنگ آمدم فریاد کن۔ سینہ می‌گوید کہ من تنگ آمدم فریاد کن۔ قاضی ءَ گو کہ ما ہرچند لوٹاں کہ وتی راز ءَ را دلیگا ظاہر مکناں اے چکانی دیما، لیکن منی ہمت ءَ جواب دا، منی سینہ ءَ گوشت کہ من نی اے بوجھ ءَ گیشتر برداشت کت نہ کناں، فریاد بکاں اور وتی دوئیں گپاں گوں اے چکانی گوما بجاں۔ چنانچہ چکاناں گوشتی کہ اے شہزادگاں، بنیاد دین ز سنگ حوادث خراب شد۔ بنیاد دین ز سنگ حوادث خراب شد۔ دلها به درد و داغ جدایی کباب شد۔ مهر شرف در ابر ستم گشت مختفی۔ مهر شرف در ابر ستم گشت مختفی۔ بحر کرم ز صدمت دوران سراب شد۔ بحر کرم ز صدمت دوران سراب شد۔ اے معصومیں چکاں، وتی دل ءِ سرا جبر بکنے، وتی دل ءَ را سنگیں دل بکنے، اور اے منحوسیں خبر ءِ گوشدارگ ءِ واسطہ، اے منحوسیں حال ءِ گوشدارگ ءِ واسطہ ہمت بکنے، گوش بدارتاں کہ شمئے پتا دنیا دوست نبی روانہ بہ جنت بی۔ دین بہشت و رحمت پروردگار یافت۔ دین بہشت و رحمت پروردگار یافت۔ در روضہ بہشت بخوبی قرار یافت۔ اے معصومیں چکاں، خدا شمئے نازکیں دل ءَ را صبر ءِ توفیق بدن۔ شمئے ابا جان کہ استیں چہ شمارا چہ جدا بیت۔ اے معصومیں چکاں ہچبر چشیں خطرناکیں، وحشتناکیں حال نہ اشکتگا۔ اشکنگے گوما ہمے قدر غم اشانی سرا کپت کہ دوئیں گلاش کو، دوئیں وتارا، اور ہمودا گریت گریت کپت و بے ہوش بیتاں۔ ہوشا آئیگا رند اشانی عجیب کیفیت، اشانی صورت چارگ ہم چاروکیں مردمانا قدرت نیستا کہ اشانی غمناکیں صورت بچاری۔ گوشتش کہ اے قاضی، اے تو چونیں دردناکیں حالے مارا اشکنائینت؟ اے چونیں گپے تو مارا اشکنائینت؟ نی وتی پتارا یادش کو، وا ابتا، ابا جان، اے غربت توکا، اے پردیس توکا تو مارا دوئینانا یلا دات اور سفر آخرت روان بیتے۔ قاضی آ گو کہ ہنی گریوگ و فریاد کنگے وقت نہیں و معصوماں، شمے پت و شتا، بلے شمے گرفتاری اعلان بیتا۔ اور اعلان بیتا کہ ہر کسی لوگا ای چک کہ استی تلاش کنگا رند ظاہر بہ بنتے، آ لوگ مردم خیر نہیں۔ لہذا شما ہچ مگوشے کہ شمے توار ڈنا مرو۔ او ہنی یک قافلہ ما اشکتا کہ بانگواہ وقت روگئے مدینہ طرفا، اور من شمارا ہما قافلہ دیم دیاں تاکہ شمارا مدینہ برسید۔ اے دوئیں چکانا وقتی کہ اے معلوم بی کہ ابن زیاد مئے پت شہید کتا، انگا آئی دل سرد نبیتا، نی مئے شوہازیں، مئے شہید کنگے رندیں۔ اے بیچارگ گریوگش بیال کو، نفسش نکشے وتی جان ترسا چی۔ پت غمش بیال کو، وتی جان فکرش بی۔ آخر نیم شپا رند قاضی شریحا 50 50 اشرفی اشانی سرینا بستاں اور وتی مردیں چک کہ نام آئی اسد ات، آئیا را گوشتی کہ اے دوئیں چکانا بزیر، عراقی دروازگ نیمگا برو، یک قافلہ تیاریں پہ مدینہ روگا، تو برو اے دوئیں چکانا ببر اور اہل قافلہ توکا کجام نیکیں انسانے تو بگندے ہمائی سپردش بکاں اور آ مردا را بگوش کہ بہ حفاظت اشانا مدینہ منورہ برسیں۔ قاضی شریح چکا دوئیں معصوم زرتاں، شپ تہاریا عراقی دروازگ تک ات، لیکن قضا تقدیرا ہما کار کت کہ اے دروازگ دپا رستگ اتاں، اے گندا کہ قافلہ لڈتا دور ظاہریں روگ۔ قافلہ کلے سیاہی گندگ کہ سیاہگ۔ تو اے قاضی چک اسد ء گوشت کہ بچارے او نوجوانا، آ بچا سیاہگا گندے؟ گوشی ہو۔ گوشی اے قافلہ ایں۔ شما ہنی رسینتے، درک کنانا بروئے قافلہ وتا برسینے۔ او وت پشت ماندا واپس لوگا شو۔ اے بیچارگیں معصوم قافلہ پشتا تچان بیتاں، لیکن رسینت کناں۔ قافلہ دیر شتگا۔ آخر کار قافلہ اشانی چم دیما چہ غائب بی۔ نی اے حیران بیتاں کہ ما کجا بریں، راہش بھی گار کو۔ ہمینچکا شہر محافظ چیزی پولیس تران تران ہمے جاگہ اتکاں کہ دوئیں بچکتاں۔ پجا آرتنت، دوئینانا گرفتار کت، کوتوال شہر گورا برتنت۔ آیانا یقین بی کہ اے دوئیں چک حضرت مسلم ہما چکاں کہ اشانی گرفتاری اعلان بیتا۔ چنانچہ ہما ساعت اے دوئیں چکانا گرفتارش کو، ابن زیاد دربار پیشش کو۔ ابن زیاد حکم دا کہ اے دوئیں چکانا فوراً جیل توکا دیم بدے، من یزید را خط لکھاں کہ مسلم دوئیں چک گرفتار بیتگاں، اشانی متعلقہ تی حکم چی ایں؟ آیا من اشانا تئی گورا راہ بدیاں یا اشانا بکشاں؟ تو چی گوشے؟ اے دوئیں معصوم جیل خانہ ء دیم دیگ بیتاں۔ جیل خانہ ء داروغہ کہ استا، جیلر کہ استا، یک نیکیں انسانے ات۔ آئی نام ات مشکور۔ وقتی کہ اے دوئیں شہزادہ جیل خانہ ء مشکور ء حوالہ کنگ بیتاں، مشکور ء اشانی حال سرا رحم اتک۔ اشان ء چیرکائی نان وارینتے، سجے روچ ء وتی جاگہ ء وتی گورا ہمودا واپینتنتے، جیل خانہ ء تہا دیم نداتنتے۔ شپ ء وقت ء اشان ء جیل خانہ ء چہ کشتے، شہرا چہ ڈن قادسیہ ء شہر ء کشک ء راہ ء سرا اشان رسینتے، وتی مندریک نشانی طور سرا اشانی دستا داتے اور گوشتے کہ اے کشکا بگرے بروئے، سیدھا شما شہر قادسیہ ء رسے، منی برات ہمودا موجود ایں۔ ہمے مندریک ء نشانی پیش بدارتے، آ شمارا حفاظت سرا ہمراہ کن، مردمے ہمراہ کن اور شمارا مدینہ رسید۔ چنانچہ اے بیچارگ روانہ بیتاں، لیکن اللہ کہ چیزی کہ تقدیر مقرر کتا، تقدیر ء کسے رد کت نہ کن۔ لا راد لما لا راد لقضائه ولا معقب لحکمه۔ تقدیر نبشتگینا کسی مٹائینت نہ کاں، کسی گار کت نہ کاں۔ قضا بہ تلخی و شیرینی پسر رفت است۔ قضا بہ تلخی و شیرینی پسر رفت است۔ اگر ترش بنشینی قضا چه غم دارد، اگر ترش بنشینی قضا چه غم دارد۔ اے نوجوانیں چکاں، اے معصومیں چکاں قادسیہ ءِ کشک بھی گار کو۔ سجہیں شپ ہمے کشک ءِ شوہاز ءَ گوشت۔ تا کہ روچ درت۔ گوشتی، او، ما وا وتی منا دور ما گوشتہ شتگیں، آ شہر کوفہ ءِ دروازگ ءِ دپا ایں ما وا۔ ما وا دنیگا ہمے دیں، سجہیں شپا ما شتگیں، دنیگا ما وا ہمے دیں۔ مستریں براتا گو کہ چو مبی کہ پدا پیسرگیں پیما پدا یک دستے پولیس ءِ سوار ہمدا بیت، پدا مارا بگندی گرفتار بکاں۔ بیا رویں اے باغ ءِ توکا وتا چیر دیں تاکہ روچ ختم بہ بی، شپ کہ تہار بی، نی درکائیں پدا راہ شواز۔ چو مبی کہ روچا مارا یکی بگندی۔ شتاں باغ ءِ تہا، تہ گندی یک درچکی ءِ بنا یک آپ ءِ چشمہ یے۔ ہما چشمہ ءِ نزدیکا یک کوہنیں درچکی ءَ کہ آئی ءِ بن کہ استیں کوہپگا، توکی پچا، اشاں آپ وارت اور ہمے درچک ءِ بن ءِ توکا شتاں، ہمے جاگہ کہ کوہپگ ات و پچت، ہمشی توکا شو دوئیناں وتا چیر دات و وتی ساہارا گپت و نشتاں کہ مارا کس مگندی۔ وقتے کہ روچ گیشتر برز بی، ہمے باغ ءِ ہدابند ءِ مولد کہ استیں، چشمہ ءِ سرا آپ ءِ پر کنگ ءِ واسطہ ات کہ ما آپ پر کناں وتی بانک ءِ واسطہ براں۔ آپ ءِ کہ سر جال کو تو اے دوئیں چکانی عکس و پوٹو کہ استیں آپ ءِ توکا ظاہر۔ آپ ءِ توکا اشانی عکس ظاہر۔ حیران بی کہ اے کئے چی حسین و خوبصورتیں چک۔ دل صورت زیبائے تو در آب رواں دید۔ دل صورت زیبائے تو در آب رواں دید، بے خود شد و فریاد برآورد کہ ماہی۔ حیران بی کہ چونیں حسین، چوشیں حسینی صورت من ندیستا۔ پشتا چکا ترینی چاری کہ بیچارگیں دو معصوم بغل پہ بغلاں، ہمے مچک مہ گویا درچک ءِ کنٹ ءِ توکا وتا چیرش داتا۔ دو گل از گلشن دولت دمیدہ، دو سرو از باغ خوبی قد کشیدہ، دو ماہ از برج آبی رخ نمودہ، ز دیدہ چشمہ باراں کشودہ۔ گل رخسارشاں زیر کلالان، شدہ از گریہ خونی چو لالان۔ لب آں گشتہ خشک از آتش غم، رخ ای ماندہ تر از اشک ماتم۔ اشانی چم گواگتگ اتاں، سور سور اتاں۔ ارسانی بازیں ریچگاں چہ اشانی چم ہشتگ اتاں۔ وقتی کہ مولد ءَ نشان ءَ جست کو کہ اے چکاں، شما کجا باغ ءِ پل اتاں؟ شما اے کوہنیں درچک ءِ انڈال ءِ توکا، بن ءِ توکا چیا پترتگے؟ شما نزانے کہ چشیں کوہنیں درچکانی بنانی توکا، انڈالانی توکا مار ہستیں، للک ہستیں، زیم ہستیں، شمارا تکلیف دینت، شما اشی توکا چیا پترتگے؟ اے معصومیں چکاں دی کہ اے مولد گوما ہمدردانہ ہبر کنگیں تو زار و قطار گریوگا لگتاں۔ جواب اش دا کہ ما دو یتیم و چوریں چکی، ما مصیبت زدہ اور غم زدہ ایں چکی۔ مولد ءَ گو شما کئی چکے، شما پتے نام آخر کئیں؟ پتے نام، پتے لفظ نام، پتے لفظ کہ دپا چے مولد ءَ کا اشیا اشکت۔ پتے ٹپ تازہ بیتاں، دوئینانی چماں چہ ارس رچگا لگت کہ او بیچارگیں نیکبختیں جنین، مئے ٹپاں تازہ مکاں۔ پتے یاد ءَ مارا مدیائیں۔ خدا را اے رفیق از منزل جاناں مدہ یادم۔ خدا را اے رفیق، از منزل جاناں مدہ یادم، کہ من در وادی ہجران ز حال خود بفریادم، کہ من در وادی ہجران ز حال خود بفریادم۔ مولد ءَ گوں معلوم بی کہ شما مسلم ءِ چورہ اتاں، مسلم ءِ شہید ءِ چورہ اتاں، مسلم ءِ نام مولد ءِ دپا چہ در اتک۔ دوئیں معصومیں چکا گو کہ او مولد، ما نزانیں باریں تو دوستی ئے یا دشمن، تو باوفائی ئے یا بے وفائی ئے۔ ما نزانیں کہ وتی رازاں تئی دیما ظاہر بکنیں یا مکنیں کہ مارا بازیں تکلیفے رستا۔ مولد ءَ جواب دات کہ از منا حز مکنے، من و منی بانک کہ استیں، شمے پت ءِ اہل بیت ءِ مزنیں محبت کنوکیں، شما بیائے منی گوما ہمراہ بیتاں، من شمارا وتی بانک ءِ گورا براں۔ ہچ قسمیں خوف و ترس دل ءِ توکا میارتاں۔ اے درتک چہ مچ ءِ درچک ءِ کنٹا چے بنا چے ہمراہ کتاں، مولدا لوگا برتاں۔ لوگ ءِ بانکارا بشارت داتے کہ مبارک بہ بی، مسلم ءِ دوئیں چک منی دستا کپتگاں۔ اے نیک بختیں جنیں آدم خوش بی، دوئیں چکی گلاش کتاں، پیشانی ءَ بوسا داتاں، اشانا نانے وارینت، اشانا آپے وارینت، یک کمرہ ءِ توکا اشانی واسطہ جاگہے پچ کو، اشانا واپینت۔ وقتی کہ اودا ابن زیاد ءَ اے حال اشکو کہ مشکور داروغہ ءَ فرزندان مسلم ءَ را آزاد کتا، فی الفور آئی ءَ مشکور ءَ را داروغہ ءِ جیل ءَ را لوٹائینت اور جستی کو تو اے حرکت پرچی کو؟ آیا تو منا چی نہ ترستے؟ داروغہ ءَ جواب دا، اے ابن زیاد، من ترا جست کناں کہ تئی دل ءِ توکا خدا ءِ ترس نیستی؟ حضرت مسلم ءَ تئی چی خطا کتگا کہ تو آئی ءَ را شہید کو؟ اور پدا آئی ءِ معصومیں چکاں تئی چی بگاڑینتگا کہ تو آئی ءِ گرفتاری بی، گرفتار کتاں اور آیانی گویا کہ ایذا رسانی ءِ درپے بیتے؟ ابن زیاد ناراض بیت و گوشت کہ شریں، تو آیانی فکر ءَ مکن، تو وتی سزا ءِ واسطہ تیار بہ بو کہ تو اے چک پرچی بغیر منی حکم ءَ آزاد کتگاں۔ جواب داتے کہ منارا وتی موت ءِ ہچ ترس نیستیں۔ او یک جانے نہ، اگر ہزار جان بہ باں ہم دین ءِ واسطہ قرباناں۔ یک جان چہ بود ہزار جان بایستے، تا جملہ بہ یک بار برو افشانم۔ من در رہ او کجا بہ جان وامانم، جان چیست کہ بہر او فدا نتوانم۔ ابن زیاد ءَ مشکور داروغہ ءِ جیل ءَ را شکنجہ ءِ توکا دست و پاد اشی ءِ پسینتنتے۔ حکم دا کہ اشی ءَ را چابک بجنے برہنگیں بدن ءِ سرا۔ جلادا وقتے کہ اولی چابک جت تو مشکور ءَ گو بسم اللہ الرحمن الرحیم۔ دومی چابکے جت تو گوشتی، اے مولا منا صبر بدے۔ سیمی چابکے جت گوشتی، اے اللہ منی گناہاں ببخش۔ چارمی چابکے جت گوشتی، اے اللہ من تئی رسول ءِ اولاد ءِ محبت ءِ جرم ءِ توکا سزا ورگایاں۔ پنچمی چابک ءِ سرا گوشتی، اے اللہ، منا جلدی وتی رسول ءِ دیدارا پیش بدار اور ہمائی ءِ مجلسا منا برسین۔ اشیا چہ رند خاموش بی، آواز آئیا چہ در نیت، تا کہ جلادا ہمینچو چابک جا کہ جلاد دمبو۔ جلادا یلو دات، نی وتی چمے پچ کتاں، گوشتی، منارا پٹی آپ بدیتاں۔ ابن زیادا گو، خبردار، اشیارا آپ ہم مدیتاں، بلکہ ای انگا زندگیں، نی اشی گردنارا بسندے۔ مشکورا پدا چم پچ کتاں، گوشی، منا شمے آپ ضرورت نئیں، ما ہما آپ وارتا کہ چرا آپ ورگا رند من تنیگ نہ باں۔ اور کلمہ وانان بی، اور آئی روح کہ استے پرواز کنتے ہیں۔ انا للہ و انا الیہ راجعون۔ جانش مقیم روضہ دار السرور باد، جانش مقیم روضہ دار السرور باد، گلشن سرائے مرقد او پر ز نور باد۔ وقتی کہ شپ ٹیم اتک رسے، ہما نیکیں جنی آدم لوگ واجہ لوگا ات، دم برتگ ات۔ جنی آدما ابن زیاد منادی، جنی آدم گوما بیان کتے کہ اے منی جنی آدم، اے منی لوگ بانک، تو سرپدے کہ ابن زیاد چونیں اعلانی کنائینتا مرچی؟ جنی آدم جست کو چی اعلان کنائینتگی؟ گوشی اعلان ہمیشیں کہ ہر شخصے کہ مسلم چکاناں گرفتار بکن بیاری، آئی را من مزنیں انعامے دیں۔ من مرچی ہمیں اعلان اشکتا، من سجیں روچا سجیں کوفہ بازار و گلی ما ترتا شواز کتا، ہمیں چکاناں کہ من گرفتار کناں بدیانے ابن زیاد کہ من انعام رسی، بلے من ہنچو ژند پندا من اے چک دست نہ کپتا۔ نی جنین اے ڈولیں نیک بخت اور مرد اے ڈولیں شوم۔ خدائے شان۔ نہ ہر زن زن است و نہ ہر مرد مرد، نہ ہر زن زن است و نہ ہر مرد مرد، خدا پنج انگشت و یکساں نہ کرد۔ ہر جنین یک پیما نے، ہر مردین یک پیما نے۔ خدایا یک پنجگی توکا پنچ لنکک داتا، پنچی لنکک ہم برابر نے۔ لاتی ہنچیں جنین آدم انت کہ ہزارانی مردین آیانی سر قربان، اور لاتی ہنچیں مردین آدم انت کہ ہزارانی جنین آیانی نام سر قربان۔ لاتی جاگہ جنین استیں تو مردین نیستیں اور مردین استیں تو جنین نیستیں۔ جنین نیک بخت خدمت گزار مردین اور مردین آدمارا جنین خیال نیستیں۔ وتی گم است، وتی خیال توکیں۔ لاتی مردین آدمانا شوقیں دو دو سہ سہ جن نکاح کنا، لیکن جنینانی حقا را ادا نہ کنا۔ یک جنینی گوما کپنت و اے دگرانا جست نہ کننت۔ قیامت روچا چشیں مردین واسطہ سخت ترین عذاب خدایا مقرر کتا۔ مردیت بیازما وانگا زن کن۔ پیسرا وتی وجود توکا تو بچار اے چیزا کہ تو دو جنین داشت کنے، سہ جنین داشت کنے، چار جنین داشت کنے، نی اے دیما قدم چست بکن۔ وَإِنْ خِفْتُمْ أَلَّا تَعْدِلُوا فَوَاحِدَةً، اور اگر ترا ترسیں کہ تو سنبھالت نہ کنے، اشانی حق ادا کت نہ کنے، گڑا یکیں ترا بس۔ قرآن اللہ تعالی، فَانكِحُوا مَا طَابَ لَكُم مِّنَ النِّسَاءِ مَثْنَىٰ وَثُلَاثَ وَرُبَاعَ۔ اگر طاقت دار تاں، دو دو جنین، سہ سہ جنین، چار چار جنین اجازتیں۔ وَإِنْ خِفْتُمْ أَلَّا تَعْدِلُوا فَوَاحِدَةً، اور اگر شمارا ترسیں کہ شما عدل کت نہ کنے، انصاف کت نہ کنے، گڑا یک جنینی بسیں شمارا۔ عدل اور انصاف چیئے؟ ہما لباسا اے جنین واسطہ گرے، ہما لباسا آ جنین واسطہ بگر۔ ہما خوراکا اے جنینا وارینے، ہما خوراکا آ جنینا بوارین۔ ہمینچو روچ اے جنین لوگا نندے، ہمینچو روچ دومی جنین لوگا بنند۔ اشیا را گوشن انصاف۔ اور اگر اشیا کت نہ کنے، اشکا دو دو سہ سہ چار چار جنینا۔ قیامت روچا حضور فرمائنی، اے مرد کہ قبرا چہ در کیتیں، اشیا نیم جسم گون نے، اے چو نیم جسم گوما کشن تو روگے حشر میدان۔ تو اے جنی آدم چونیں نیکیں جنی آدمی یا کہ اشیا دوئیں معصومیں چک دل پشتا داشتاں، وارینتاں، واپینتاں۔ اور مرد اے ڈولیں ظالم کہ آ گوشی، من و اشانی شوہازا بیتگوں، باری کجا انت، منا برستینتاں تاکہ ما انعام حاصل کتگ۔ جنی آدم آ گو کہ چی گنوکے تو، بنن چنڈی نانا بور سرا ایرکا بوپس کہ من ترتگو چک شوہاز کتگ۔ اے چی گنوکی ترا گونے؟ توبہ بکن، بل اے ہبرانا، اے خیالا بکش دلا چی۔ ترارا رسول اللہ خاندان گوما محبت بیگ لوٹی۔ دم برتگے نانا بور بوپس ہچ مگو۔ اشیارا وارینت و واپینتے۔ نیم شپ وقتا حضرت مسلم مستریں چک محمد وابا چی آگاہ بی اور وتی کستریں برات ابراہیم آرا چہ وابا چی پاد کو۔ گوشی، لالا جان پادا، مئے شہیدی ٹیم رستا۔ سبحان اللہ۔ لالا جان پادا، مئے شہیدی روچ ات و ٹیم اتکا رستا۔ کسانی برات کہ بی آگاہ بی، نی مزنی برات آئی ءَ را گو کہ ما ہنی واب توکا دیستا کہ منی ابا جان حضرت مسلم، منی محبوب رسول محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور بی بی فاطمہ، حضرت علی مرتضیٰ، اے درو جنت ءَ سیل کنگا، جنت باغ توکا گشت کنگا اتاں۔ ہنچو کہ حضور نظر کہ منی سرا کپت و تئی سرا کپت کہ ما دور اوشتاتگتیں۔ فوراً مئے پتارا گوشتی مسلما را، مسلم، تو اے ہبر چتو گوارا کو کہ تو اے دوئیں معصومیں چک وتی ظالمانی دستا یل دات و یوکا اتکے؟ تو مئے پتا گوشت، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے دوئیں چک بھی انشاءاللہ عنقریب جلدی کایاں، مئے گوما دوچار کپنت۔ باندا تک اے دوئیں چک کاینت۔ کستریں براتا گو کہ قسم پروردگار ذوالجلال لالا جان، من بھی ہمے واب دیتا، من بھی ہمے واب دیتا۔ رندا اے دوئیں برات و یک گلاش پہ گلاش بیتاں، گریوگا لگتاں، اشانی گریوگ توار ڈنا شو۔ اے جنیں آدمے، مردیں آدم کہ ژند و پند و واب ات، نام تی حارث، اے چہ وابا چہ گڑت۔ جنینا جستی کو کہ کئی گریوگ تواریں؟ جنینانی نپس مان نیستیں، چی گوشی کہ مرد سجے روچا ترتا ہمیش واز کت۔ جنینا ہچ جواب نہ دا، وت پاد ات۔ چراگے روک کو تاکہ من بچاراں کئے گریوگ ء۔ جنیں آدم اے قدر غم ء توکا گرفتار بی کہ آئی ء اینچو ہمت نہ بی کہ پاد بیت وتی جاگہ ء چہ۔ آخر وت پاد اتک، چراغے روک کت اور ہمے نیمگا کہ گریوگ ء توار ات، ہمے لوگ ء نیمگا شت۔ چارتے دو آفتاب و مہتاب بغل گیراں گریوگا۔ گندگ ء شرطا جست کو ایشیا کہ شما کئے؟ پرچی شما گریوگا ئے؟ اے بیچارگیں معصومیں چکاں سمجھت کہ اے لوگ ہما لوگ ایں کہ ادے لوگ ء بانکاں مارا نان وارینتا، مئے چمانی ارس پاک کتگاں، مارا جاگہے داتا۔ اچ اے لوگ ء درستیں مردم ہمے پیم ء۔ تو آیا گو کہ ما فرزندان مسلم مظلوم ایں۔ بابا جان ء ابا جان ء جدائی ء غم مارا تازہ بیتگاں، ما پمشکا گریوگ ایں۔ حارث گل بی، خوش بی۔ گوشی، او شما ادا منی لوگا نشتگے او من شمئے واسطہ خوار بیتگوں، کوفہ گلی گلی ء ترتگوں۔ ارے یار در خانہ و من گرد جہاں می‌گردم، یار در خانہ و من گرد جہاں می‌گردم، آب در کوزہ و من تشنہ دہاں می‌گردم۔ منی وتی مٹ ء آپ مانے و من تنیگا تراں آپ شواز کناں۔ اے دوئیں منی لوگا نشتہ آرام کنگا، من سجے ملکا ترتا اشانا شوہاز کتا۔ گوشتی، من شمئے شوہازا مرچی سک خوار بیتگوں اور شما مزہ سرا لاٹ صاحبانی پیما منی لوگا نشتہ آرام کنگا ئے۔ اے حیران بیتاں کہ اے دگہ نمونے گپ جنگے، اے مارا ہکل دیگے۔ بیچارگا سر وتی دوئینا جہل۔ بے رحمیں ظالمیں حارثا یک شہماتے اے معصومیں چکا جت، یک شہماتے آئی دیما جت۔ دوئینانی مید سر زلف اشانی دست پنجگے گوما زرتنتی چو گران کتنتی ڈنا کشتنتی۔ پدا اشانی مید یک دگرے گوما ہور بستنتی سرے۔ اشی مید آئی سرے میدانی گوما، آئی سرے مید اشی سرے میدانی گوما ہور بستنتی۔ اور ڈنا درت۔ آ بیچارگ فریاد آیا، اشاں فریاد بسر بزگ نبی۔ نیک بختیں جنیں آدما وتی مرد اے حال کہ دیستا، گریوگا لگے۔ دست پاداں مردے کپ۔ گوشی، ظلم مکن اشانی سرا۔ اشانی سرا ظلم مکن۔ اے شر نئیں۔ اے بیچارگ پیسرا چہ وا بیچارگ تکلیف توکا۔ ظلم مت کر ان یتیموں پر خدا کے واسطے، ظلم مت کر ان یتیموں پر خدا کے واسطے۔ رحم فرما، تو یہ ہے مضطر خدا کے واسطے۔ اے وت بزگاں، اشانی سرا تو دگہ چیا ظلم کنے، شہمات جنگا ئے، میدے بستگاں۔ اس ہمارے شہر میں مارا گیا ہے ان کا باپ، اس ہمارے شہر میں مارا گیا ہے ان کا باپ، ان پہ اے ظالم ترحم کر خدا کے واسطے۔ اشانی پت مئے شہر توکا کشگ بیتا۔ یہ اگر چیخیں تو ان کی چیخ پہنچے عرش پر، کھینچیو ان پر سنا خنجر خدا کے واسطے۔ حارثہ وتی جنین آرا تیلانک دات، دیرا منی دیما چی، اگر نہ تئی ہم خیر نبی۔ جنین آدم خاموش بی۔ بانگواہ وقت حارثہ دوئیں چکانانا زرت، ڈنا آرتی، اسپ سرا سوار کو، دریائے فرات کنارے روانہ بی۔ جنین آدم بیچارہ پشتا پشتا پیداک۔ پاد برہنگا کوشی بی پادانی جنین آدما درکنان پیداگیں اور گوشگئے کہ او حارث، اے چکاں یلو بدے، اے معصوماں یلو بدے۔ ہر ودی کہ درکنان اسپ نزدیکا رستا تو اے بدبختا برہنگیں زہم آئی را پیداشتا تاکہ آ پشتا بہٹی۔ لیکن پدا اے جنین آدم پدا دمبا تتکا بیتا۔ حارثہ را یک غلامی استا کہ آ غلام آئیا وتی چکے پیما رودینتا بیتا۔ اور اے غلاما ہمشی جنین، اے نیک بختیں جنین شیر متکا بیتگاں۔ آ ہم اے نیک بختیں خاتون تائیدا ہمے چکانی آزاد کنائینگے واسطہ وتی مات کشا گون ات گون۔ آخر اے درو دریائے فرات، دریائے فرات کنارہ تک تر رست۔ حارثہ غلام آرا وتی زہم آرا دات کہ اے دوئینانا ببر، اشانی سرارا ببر اور اشانی لاش آرا دریائے توکا دور بدے، دوئینانی سرا منا بدے۔ مئے کشگا ترا چی فائدہ رسی؟ مئے بزگی داستان ہر کس بشکنتیں، آئی دل کہ استیں موم پیما آپ بیتیں، لیکن تئی سینہ نزانہ چونیں دلے سکیں کہ تئی دل سرا اثر نہ بی۔ سنگ را دل خون شود از ناله‌های زار ما۔ سنگ را دل خون شود از ناله‌های زار ما۔ این دل فولاد تو یک ذره سوهنگیر نیست۔ این دل فولاد تو یک ذره سوهنگیر نیست۔ جنی آدم شو وتی مردارا پادی گتاں، گلاشی کو آئی پادانا۔ آئی سرینا را گتے کہ اے ناخدا ترس، زہم مزیر مرو، اے یتیمانا مکوش۔ یتیم ہے یہ، مسافر ہے، بے وطن ہے یہ۔ یتیم ہے یہ، مسافر ہے، بے وطن ہے یہ۔ نبی کے باغ کے دونوں ہرے چمن ہیں یہ۔ نبی کے باغ کے دونوں ہرے چمن ہیں یہ۔ نہ کر، نہ کر تو ستم ان پہ، دیکھو بار خدا۔ نہ کر، نہ کر تو ستم ان پہ، دیکھو بار خدا۔ کرے گا قہر تو ہوئے گا تجھ پہ قہر خدا۔ کرے گا قہر تو ہوئے گا تجھ پہ قہر خدا۔ جنیں آدم ءِ اے فریاداں اثر نکو۔ حارثہ غصہ ءِ حالتا جنیں آدم ءِ سرا بی زہمارا وتیگا دراج کو، جنیں آدم زدگ بی، بے ہوش بی کپت۔ نی دوئیں شہزادگے زرتاں دریائے فرات ءِ کنارہ اتک کہ مئے شانانی قتل بکناں۔ ان دونوں شمس و ماہ کو لایا فرات پر، تلوار کھینچ بولا کہ کٹواؤ اپنا سر۔ دریائے فرات ءِ کنارہ اشانا آرتے، گوشی، برے وتی سرانا جال بکنے تاکہ من شمے سرانا بسنداں۔ اے لگتاں گریوگا وتی معصوم زبانانی گوما گوشگا لگتاں، موت سختیں۔ یہ بولے ہم یتیم ہیں، مسلم کے ہیں پسر، مت مار بن زیاد کے لے چل ہمیں تو گھر۔ مارا تو مکش، ما تی لوگے نمک وارتا، ما تئی لوگ ءَ سردیں گوات وارتا، سردیں آپ وارتا، تو مارا وتی ہمراہی ءَ ببر، ابن زیاد ءِ دست ءَ بہ زندہ ہاتی بدے۔ گر مارنا ہے تو قتل ہمیں کیجیو وہیں۔ حارث نے یہ جواب دیا کہ نہیں، نہیں۔ اور اگر ہرو برو تو گوشے کہ من شمارا کشاں، گڑا مارا ہمائی دیوان ءَ بکش، ادا مارا مکش۔ حارث ءَ جواب دا کہ نا، ما شمارا ہمدا کش، پرچے کہ شمے کشگا منارا مزنیں مال و دولتی رسی۔ تم کو جو آج ماروں تو پاؤں گا مال و زر، تم کو جو آج ماروں تو پاؤں گا مال و زر، یہ بولے مال چاہے تو پہنچا لے ہم کو گھر۔ ایشاں گو کہ اگر ترا مال لوٹی گڑا مارا مدینہ برسین، ما وتی ماتا چی ترا را مال پچ گرے دے۔ ہے مال کی طمع تجھے اے مرد بے خبر، 100 درم کمر میں ہے سو لے لے کھول کر۔ ہنی نقد اگر ترا پیسہ لوٹی، 50 روپیہ منی سرینا بستا، 50 روپیہ منی برات سرینا بستا۔ اے صدیں روپیانا بزیر کہ قاضی شریح ہمارا داتگن۔ اور اگر ترا گیشتر ضرورتیں، گر اور بھی طمع ہے ستمگر کوفہ میں، کاکل منڈھا کے بیچ لے بازار کوفہ میں۔ اگر انگا گیشتر مال لوٹے، گڑا مئے سرا بسا، مئے میدانا ببر، بگو اے سیدانی میداں، کئے اشانی خریداریں؟ کوئی وہاں ہمارا خریدار ہوئے گا، ہم جان سے بچیں گے تو زردار ہوئے گا۔ حاصل ہمارے قتل سے کیا یار ہوئے گا، تجھ سے خدا رسول بھی بیزار ہوئے گا۔ مئے کشگا ترا چی فائدہ رسی؟ مئے کشگا چی خدا تئی سرا ناراض بی، رسول تئی سرا ناراض بی۔ ارے حق سے ڈرو کہ غم میں پدر کے یتیم سقیم ہیں، حق سے ڈرو کہ غم میں پدر کے سقیم ہیں، اے ظالم و ستالو کہ ہم تو یتیم ہیں۔ بستائنے مارا، ہرچی شمے دلا کیت مارا بستائنے کہ ما بے وسیں چوریں۔ اماں ہماری یہاں آنے نہ دیتی، اماں ہماری ہم کو یہاں آنے نہ دیتی تھی، کہتی تھی کوفہ جانے کی خوشی نہیں۔ ہما وہدی کہ ما پتے گوما چہ مدینہ چہ سر گپتیں، مئے ماتا مارا گو کہ مروے، من اجازت نیستی شمارا، من اجازت نہ دیاں۔ اور اگر شما رویتاں تو من وتی شیرانا شمارا پہل نہ کناں۔ اور جاؤ گے تو دودھ نہ میں تم کو بخشوں گی، ہم دونوں بھائی آئے ہیں یہاں اپنے خوشی۔ لیکن ما ماتے حبر نہ گئے، ما وتی خوشی سرا پتے گوما ہمراہ بیتیں۔ نی مارا تو ببر مدینہ برسین، ما ماتے گورا ریں، ماتارا گوشی وتی شیراں مارا پہل بکاں اور ماتے گورا چی زر ترا پچ گرے دے۔ پہنچا دے گھر تو ماں سے تمہیں زر دلائیں گے اور دودھ اپنی ماں سے بھی ہم بخشوائیں گے۔ خوش تھے کہ ساتھ باپ کے کوفے کو جائیں گے، خدمت سفر میں اپنے پدر کی بجائیں گے۔ ما اودا چہ درتکیں خوشی خوشی ءَ چہ مدینہ پتے ہمراہی ءَ درتکیں۔ ارادہ ہمیشہ کہ پتے دستانا پرنچیں، پادانا پرنچیں، پٹی آپ وارینیں، پتے خدمت ءَ کنیں۔ ما اے نیت ءَ اودا چہ بہ خوشی ءَ گوما درتکیں۔ یہ کیا خبر تھی بابا تو یہاں مارے جائیں گے، یہ کیا خبر تھی بابا تو یہاں مارے جائیں گے اور اہل کوفہ آن کے ہم کو ستائیں گے۔ مارا چی خبر ات کہ ادا ما کائیں مئے پت شہید بیتیں اور ما دست کوفیاں چو بزگ بیں۔ کوفے کا کوفہ سب یہ غلام رسول ہے، کوفے کا کوفہ سب یہ غلام رسول ہے، اب وہ غلام کر لیں ہمیں سب قبول ہے۔ اے کوفہ مردم کافر نہ، مسلماناں، رسول اللہ کلمہ وانوکاں، مئے رسول غلاماں۔ لیکن مرچی ما لوٹیں کہ کوفہ مردم مئے جندارا غلام بکناں، بل مارا مکشاں۔ لازم ہے تجھ کو چھوڑ دے ہم جائیں اپنے گھر۔ او حارث، خدا واسطہ مارا یلا بدے۔ تاکہ ما وتی لوگا برے۔ لازم ہے تجھ کو چھوڑ دیں ہم جائیں اپنے گھر، بے کس ہیں اور یتیم ہیں بے مادر و پدر۔ اے ملک توکا نہ پت مئے موجود ہے، نہ مات موجود ہے۔ اور قتل پر ہمارے تمہاری جو ہو نظر، دکھلا کے اماں جان کو پھر کاٹ لینا سر۔ اور اگر ہرو برو تو لانک بستہ پہ مئے کشگے واسطہ، یبرے مارا مدینہ ببر کہ ما وتی مات آخری دیدار بچاریں، گڑا مئے سرارا بسند۔ ہم اپنی ماں کو جا کے بس ایک بار دیکھ لیں، ہم اپنی ماں کو جا کے بس ایک بار دیکھ لیں، اور وہ ہمارا آخری دیدار دیکھ لیں۔ اے ہنچیں دردناکیں ہبر اتاں کہ ہر کسی بہ بیتینتیں، آئی دل نرم بیتگا، آئی دل توکا رحم پیدا بیتگا۔ لیکن اے ظالم حارث، ظالم نہ مانا آیا وہی تیغ کھینچ کر، بولا بدن سے کرتے رکھو تم اتار کر۔ حارثہ گو کہ وتی واز و نصیحتانی بند بکنے، مزنیں وازی شما کنے۔ پچاں بکشے وتیگاں برہنگ بہ بیتاں۔ پشکاں بکشے، پشکانا بکشے اور بیائے دیما۔ نی ٹیم باز شتا، بازیں واز و نصیحتی شما کتا نی۔ اور روبرو جھکاؤ میرے دونوں اپنے سر، اور روبرو جھکاؤ میرے دونوں اپنے سر، یہ بولے پڑھ لیں حق کا دوگانہ کہے اگر۔ سرانا دوئینا وتیگا منی دیما بجھکائینے تاکہ من آسودگی بہ بی، یکیں وارے گوں ما دوئیں سراں بسند۔ آیاں گو کہ شر نی کہ وقتی تو ہرو برو مئے کشگا لانک بستا، اچھا ما مسلمانی چکیں، مارا بل کہ ہنی نماز بھی وقت فجرے، مارا بل کہ ما خدائے حضورا دوئیں فرضانا بوانیں۔ بولا کہ اب دوگانہ بھی پڑھنے نہ دوں گا میں، بولا کہ اب دوگانہ بھی پڑھنے نہ دوں گا میں، اس وقت ہی تم دونوں کے سر کاٹ لوں گا میں۔ گوشی، ما زاناں کہ شما ٹگی کنگا ئے، نماز بہانہ کنے کہ بلے روچ یکدم چست بی، مردمانی آمد و رفت بی، گڑا شمارا بہ بچائیننتیں۔ اے ٹگی نہ بی، نماز وانگا ما شمارا نیلاں۔ چکاں دی کہ وقتی کہ ہچ ڈولا راضی نہ ایں۔ یہ سن کے پہلے بولا بڑا کاٹ میرا سر۔ مستریں برات دیما ات، گوشی، شریں وقتی تو مارا کشے، گڑا پیسرا منی سرا بسند کہ منی مزنا منی دل بھی مستریں، منی عمر بھی مستریں۔ یہ سن کے پہلے بولا بڑا کاٹ میرا سر، چھوٹا یہ کہتا تھا کہ ہے بھائی بزرگ تر۔ کستریں براتا گو، نانا حارث، خدائے واسطہ منی مستریں برات سرا مسند پیسرا، پیسرا منی ہردکیں، منی ہردکیں من دو دلی خدا بنداں، پیسرا منی سرا را جدا بکن۔ ان کو نہ مار قتل مجھے کر تو بے خطر، رونے کو مجھ کو چھوڑ نہ بھائی کی لاش پر۔ منارا اے منظر منی دیما میار کہ تو منی براتا منی چمانی دیما بکشے اور آئی لاش منی دیما تڑپگا ببی۔ اے منی نازکیں دل اشیا سگت نہ کن۔ بھائی بڑا بجائے پدر کے ہمارا ہے، پھر ان کی لاش دیکھنا کس کو گوارا ہے۔ منی مستریں برات منی مرچی پتے جاگہ۔ ما آئی لاشارا چتو دیت کناں؟ حارث، خدائے واسطہ پیسرا منا ختم بکاں تاکہ من اے منظرا وتی برات کشگے گا مگنداں۔ پہلے مجھی کو مار تو اللہ کی قسم، اب ایسی زندگی سے تو بیزار ہوں گے ہم۔ بابا کا تو الم ہے اور بھائی کا ہوگا غم، ایک دل ہے چھوٹا کیوں کر اٹھائے گا دو ستم۔ پتے زخم دنیگا منی دل سرا لگتگا، دنیگا ہما ٹپ تازہ ایں۔ برات منی دیما کشے، اے دومی ٹپا من سگت نہ کناں، منا برات لاشا پیش مدار، پیسرا منا ختم بکن۔ حارثہ دی کہ کستریں چو براتارا مستریں برات کشگا چہ گیشتر تکلیف بی، تو گوشتی کہ ما چہ پیسرا مسترینا کشاں تاکہ کستریں گیشتر پدرد بی بی۔ لے تیغ پہلے سر کو تو میرے اتار لے۔ او حارث، من ایشیں تئی دیما سر جہل کتا، پیسرا منی سرارا دور بکاں۔ لے تیغ پہلے سر کو تو میرے اتار لے، بھائی بڑے کو چھوڑ دے اور مجھ کو مار لے۔ مستریں برات نزدیکا مرو، من وتارا پیش کتا، پیسرا منا قربان بکن۔ آخر کو اس نے سر کو بڑے کے جدا کیا، چھوٹے نے دوڑ بھائی کے سر کو اٹھا لیا۔ آخر کار ظالمیں حارثہ مستریں برات سرارا سست و جدا کو۔ کستریں معصومیں برات ءَ دی کہ منی برات ءِ سرگ چو بول ءِ پیما سٹانے روگئیں۔ تچان تچان ءَ شو وتی برات ءِ سرارا چست کتی، لنٹ بہ لنٹ سرا ایر کتنتی۔ حارث نے ماری تیغ نہ چھوٹا بھی جب جیا، لاشیں دی دونوں نہر میں فرات کے بہاں۔ حارث ءَ وقتی کہ دومی معصومیں چکے سرارا بھی جدا کو، دوئینانی لاش اودا دور داتنت، سرانا زرت روگا لگے۔ عزیزان محترم، اے دوئیں باغ پھل حضرت مسلم دوئیں جہانا چے شتاں۔ دریغا کہ خورشید روز جوانی، چو صبح دویم بود کم زندگانی۔ دریغ و درد کیا ہر دو نوجوان رفتن۔ ارے ماتا چونی دل توکا تمنائی بیتا کہ من وتی چکانا جلدی سالونک کناں۔ من وتی چکانی مرادانا گنداں، ہر ماتی وتی چک مراد واسطہ چشم براہیں۔ لیکن آئی ءَ را چے معلوم ات کہ پیسرا جنت ءَ روانہ بیتاں۔ دریغ و درد کیا ہر دو نوجوان رفتن، بصد ملامت و حسرت ازیں جہان رفتن۔ چو عندلیب سزد گر کنیم نالہ و زار، کنوں کہ یاسمن و گل ز بوستان رفتن۔ غم یتیمی و غربت نبودشان درخورد، بجانب پدر خویشتن روان رفتن۔ اشانی واب صحیح ثابت بی۔ واب دوئیں براتا دیتگا کہ باندا شما کائتاں مسلمارا دچار کپے، رسول اللہ دچار کپے۔ واب راست بی، اے دوئیں معصومیں چک چہ دنیا رخصت بیتاں۔ عزیز محترم، دوئیں سران زیری اسپ توبرہ توکا مانکاں اور سیدھا رو دربار زیاد۔ رو دربار زیاد اشان پیش کاں۔ زیاد گوشی، ابن زیاد گوشی، چیاں ترا اسپ توبرہ مانا؟ گوشی، دوئیں فرزندان مسلم کہ ترا ای شوہازت، اشانی سر۔ ابن زیاد یک تشتی لوٹائیں، تالی لوٹائیں۔ دوئیں سر چہ اسپ توبرہ چہ کشتنتی، تالی توکا ایر کتاں۔ بغور کہ چارگا لگے سرانا، دیتی باز معصومی صورت است۔ اشانی سرانی سرا مزنیں مزنیں دراجیں زلف، گوشے زانا سیاہیں مشک ات، ہنچیں وشیں بو پیداگے کہ سبحان اللہ۔ بے اختیار ابن زیاد ءَ را بزگ بی اشانی صورت سرا، چم نمبناک بیتاں چہ ارساں۔ تمامیں مجلس مردمانی بھی چم پر ارس بیتاں۔ ابن زیاد ءَ جست کو، حارث، اے تو کجا دیستاں؟ اے کجا بیتگاں؟ حارث ءَ تمام حال بیان کو کہ ما، اے منی لوگا بیتگاں، منا معلوم نہ بیتا، من سجے ملک ءَ شواز کتا، منی لوگا بیتگاں۔ ابن زیاد ءَ گو، اے بدنصیب، تو پہ زر ءِ لالچا کہ ترا انعام رسی، تو ناحق ءَ اے معصومیں چک کشتا۔ آیا ترا خدایا چی ترس دل توکا پیدا نبی خدایا؟ آیا اشاں وتی معصومیں ہبرانی گوما تئی دل توکا رحم پیدا نہ کو؟ اگر تو اے زندہ ہاتی منی گورا بیارتین اتاں، یا تو وتی لوگا بلتی نشتگ اتاں، تو منا اشانی حال بداتین اتیں، اے شرتر من ترا ہنچو ہم انعام داتگا۔ ارے بدنصیب حارث، من اشانی حال یزید ءَ لکھتا کہ من اے دوئیں چک گرفتار کتگا، تئی حکم چی اے؟ نی اگر یزید بنا بلکی کہ اے دوئینا منی گورا راہ بدے، نی اے و تو کشتگا، نی من اشاں کجا چی شواز بکناں راہ بدی؟ مقاتل نامیں مردے موجود ات۔ ابن زیاد ءَ گو کہ ہمے زہم ءَ اشی ءَ گا بزیر، ہما جاگہ ءَ کہ دوئیں چکی کشتگاں، ببر اشی جند ءَ را بکش۔ مقاتل خوش بی۔ حارث ءِ دست پاد، دست مست بستنت۔ سر ڈنا کو آئی ءِ، اور اے دوئیں سر معصومیں چکانی تالی توکا اشی سر بانا ایر کتاں۔ تمام بازار کوفہ سر ترینتنتے کہ اے قاتل اے معصومیں چکانی، اشیا کشتگ۔ ہر کسیا کہ دی گوشی کہ لعنت بی بی حارث تئی سرا، اے معصومیں چک تو کشتگ۔ مقاتلہ ہمیں ذلت گوما حارثہ را شہزادگانی مقتل سرا دریائے فرات کنارے کہ ہمودا کہ چکی کشتہ بیتگاں، ہمودا برت۔ دگندی کہ یک نوجوانی غلامے، آئی تمام بدن زخماں چی چور اور آئی سر کہ استے بدنا چی جدا کپتا اور نزدیک یک جنین آدمی کہ حارث جنین ات زخمی کپتا۔ دوئیں شہزادگانی شہادت وجہ چی ہمیں جنین آدم فریاد کنگے کہ اے معصوم کشگ بیتا۔ مقاتلہ جنین آرا جست کو کہ تو کئے اور اے نوجوانانا کجام بے رحمہ کشتا؟ اے نوجوان آرا جنین آدم گو کہ من اے مرد کہ ترا گونے، من اشی بدنصیبی جنین آدم آں۔ من اشی آرا چری دوئیں شہزادگانی کشگا چے منع کتا بیتا، لیکن اشیا منی حبر نہ گے۔ آخر آئیا پیسرا منی غلام کشتا، منی غلام کہ ادا کپتا، رندا من زدگی کتا، نی رندا ای شہزادگانی سر کہ استی جدا کتگی۔ پدا جنی آدما وتی مردارا گوشت کہ اے بدبخت، تو منی حبر نہ گپت، تو ای شہزادگانی قدر پجا نیات۔ آخر ای معصومانی دعائے بدا ترا گپت۔ من ترا نہ گوشت کہ اشانی فریادا چی خدائے عرش چنڈیتے۔ اشانی فریاد، اشانی بزگیں فریادا خدائے عرش توکا زلزلہ اتکا۔ اشی مرچی تو ای حالتا گرفتار اتے کہ تئی جندے کشگے انتظام بیگے۔ نی حارث وتی دستانا بندی۔ او مقاتل، منا مکش، منا یلو بدے، من ترا 10,000 اشرفی انعام دیاں۔ مقاتل ء گو کہ اگر تو منا تمام دنیا ء بیارے بدیے، من ترا را کشاں۔ ترا را بزگ نبی چکانی واسطہ کہ دستش بستی دیما اوشتاتاں کہ مارا مکش۔ مرچی تو منی دیما دست بندے کہ منا مکش۔ چنانچہ عزیزان محترم، ہما ساعتا اشی سرا را سست جدائی کو، اشی لاشا را دریائے توکا دور دات۔ واسطے دنیا دوں کے جو کرے عقبیٰ خراب۔ ہر مردمے کہ دنیا ء واسطہ وتی آخرت ء برباد بکاں۔ واسطے دنیا دوں کے جو کرے عقبیٰ خراب، اس کا ہے یہ حال ہوئے دین و دنیا میں عذاب۔ اس کا ہے یہ حال ہوئے دین و دنیا میں عذاب۔ عزیزان محترم، مروچی کی مجلس ء را ہمدا برخاست کنیں۔ اور باند شپ انشاءاللہ مجلس کمکے مئے دراج، زیادہ لمبا اور دراج بیتیں۔ کوشش ہمیں کنا کہ باندا تگیں شپ توکا حضرت امام حسین شہادت شمئے خدمت میں بیان بکنا۔ اور ممکن ہے کہ بجائے 1.5 کلاک شاید 2 کلاک، 2.25 کلاک، 2.5 کلاک تک شاید باندگی واز بی بی۔ لہذا مرچیگیں مجلس ء گوں اے دعا ء گوں ما ختم کنیں کہ اللہ تعالی مئے گوں شمئے گناہانا معاف بکا۔ اللہ تعالی مئے گوں شمئے تکلیفانا دور بکا۔ اللہ تعالی وتی محبوبیں رسول ء محبت ء مارا نصیب بکا۔ اللہ تعالی اہل بیت ء محبت ء مئے دل ء توکا پیدا بکا۔ خداوند ذوالجلال، اے بازیں درخواستے چند شپا چہ پیداگیں منی گورا، لیکن من اے واسطہ دعا نہ لوٹاں کہ اگر ما اشانا یک یکی ء نام بگراں دعا بلوٹاں تو تقریباً دگہ نیم کلاک، پونا کلاک سا خالی دعا ء توکا۔ لہذا ما اجمالی صورت ء دعا لوٹاں کہ اے اللہ، اے درخواست کنوکاں ہر قسم درخواستے کہ نبشتہ کتا، خدایا اشانی درخواستانا قبول بکا۔ اے اللہ، اشانی توکا کسی بیماریں آئی را شفا بدے، کسی تنگ دستیں آئی را خوشحال بکا، کسی بے روزگاریں آئی را روزگار حلال نصیب بکا، کسی بے مرادیں آئی را با مراد بکا، کسی محنت زدیں آئی محنتانا دور بکا، کسی وامداریں آئی واما چہ آزاد بکا، کسی اے اللہ نیکیں خواہش و دل توکا دارنتے آئی خواہشانا پورا بکا۔ اے اللہ، اے پروردگار، تو سخی ئے، تئی دربار توکا کسے محروم نبی۔ تو اے اللہ وتی خزانہ سخاوت مئے سرا بریچ اور مئے درستانی دعایانا قبول بکا۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه۔ اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا مرضا إلا شفيته، ولا دينا إلا قضيته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها۔ اللهم اغفر لنا قبل الموت، وارحمنا عند الموت، ولا تعذبنا بعد الموت، ولا تحاسبنا يوم القيامة، إنك على كل شيء قدير۔ اے خدا، بخش دے، ہم گنہگار ہیں۔ اے خدا، بخش دے، ہم گنہگار ہیں، ہم گنہگار ہیں، ہم خطا کار ہیں، ہم گنہگار ہیں، ہم خطا کار ہیں۔ گزارے ہیں سب رات دن ہم خراب، گزارے ہیں سب رات دن ہم خراب، ہم سیاہ کار ہیں، ہم سیاہ کار ہیں۔ بخش دے خدا، ہم گنہگار ہیں۔ بخش دے خدا، ہم گنہگار ہیں۔ بسر ہو گئی خواب میں زندگی، بسر ہو گئی خواب میں زندگی، کرم کی نظر ہو کہ ہم خوار ہیں، کرم کی نظر ہو کہ ہم خوار ہیں۔ بخش دے اے خدا، ہم گنہگار ہیں، ہم گنہگار ہیں، ہم خطا کار ہیں۔ کٹی عمر ساری گناہوں میں ہے، کٹی عمر ساری گناہوں میں ہے، ہم خطاوار ہیں، ہم خطاوار ہیں۔ اے خدا بخش دے، ہم گنہگار ہیں، ہم گنہگار ہیں، ہم خطا کار ہیں۔ تیرے در پہ سر رکھ دیا ہے کریم، تیرے در پہ یہ سر رکھ دیا ہے کریم، کرم کیجیے کہ سزاوار ہیں، بس کرم کیجیے کہ سزاوار ہیں۔ اے خدا بخش دے، ہم گنہگار ہیں، ہم گنہگار ہیں، ہم خطا کار ہیں۔ واعظ خستہ جاں کی ہے دل کی پکار، واعظ خستہ جاں کی ہے دل کی پکار، بخششوں رحمتوں کے طلبگار ہیں، بخششوں رحمتوں کے طلبگار ہیں۔ اے خدا بخش دے، ہم گنہگار ہیں، اے خدا بخش دے، ہم گنہگار ہیں، ہم گنہگار ہیں، ہم خطا کار ہیں۔ ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار، وقنا عذاب القبر، وقنا عذاب الحشر، وقنا عذاب الفقر، وقنا عذاب الدين۔